او ادا سالو بيسرا، اهڙو واڱڻ جهڙو منهن ڪرڻ سان مسئلا حل ناهن ٿيندا، ويتر وڌندا آهن. سٺو منهن ڪر، ٿورو کل ته جيئن مان ڀيڻ جي به دل خوش ٿئي نه توکي ڏسي. توهان منهنجي خوشيء ۾ ڪڏهن خوش ٿيا آهيو؟ جو هاڻي توهان ٿيندؤ. توهان ته چئو ٿا ته اهو سالو مري ته هن جي گهر تي قبضو ڪيون، ڪيون يا ڦٻئون. هاڻي ٺهيو ٺهيو، وڏو ڀاء ٿي پيو آن، نه ته اهڙي بيعزتي ڪيائين، جيترو نه تون اسان کي دشمن ٿو سمجهين، اوترا ناهيون. هاڻي صحيح سان ڳالهاء اسان سان، ريوڙيء ٻوٿا، سمجهين ڇا ٿو پنهنجو پاڻ کي؟ ڏس ڏس، ڪهڙا ٿي وڏي ڀاء تي نالا رکين، ها؟ اڃا چوين ٿي ته مون ڏانهن توهان جو اندر ٺريل آ. وڃي ڌوڙ پايو، مون کي پنهنجي پريشانين سان رهڻ ڏيو. پريشاني ۾ مري وڃان، ڳري وڃان، کپي وڃان، توهان جو ڪجهه به نه وڃي. ڪونه ٻڌائيندس توهان کي. هل ڀلا، هڪڙو ڀاء آن، پڇي ٿي وٺان توکان، ڇا ٿيو ٿي ادا؟ مون کي بچل جي پريشانين بيحال ڪيو آ. سوچان ٿو سجاول وٽان موٽي آئي نه ته اهو نواب خان ان کي زنده ڇڏيندو الائي ڪونه، ماري نه وجهي ويچاريء کي. هائي، او ان جي ڪري ئي ته نه پئي پڇان، مون کي اڳ ۾ ئي خبر هئي توکي ٻي ڪا به پريشاني نه هوندي، نه رزق جي، نه روزگار جي، نه روزيء جي، توکي ان ڪني بچل جي رڳو پريشاني آ بس. گهر ۾ کائڻ جي لاء آهي ناهي اهو ناهي سوچڻو، بس اهو ئي سوچڻو آ ته بچل مري ٿي، ڳري ٿي يا ٽهي ٿي. باهه لڳي انهي بچل کي، منهنجي جوان جماڻ ڀاء جا حوصلا هيڏي هوڏي ڪري ڇڏيا اٿئين. الله ڪندو، الله ڪندو ته اهو نواب سڀني کان پهريان انهي بچل کي گولي هڻندو. بس هاڻي بس گهڻو وات نه هڻ، تڏهن ته توکي نه پيو ٻڌايان. منهنجي بچل ڀلا توهان جو بگاڙيو ڇا آهي جو سڀ هٿ ڌوئي ان جي پويان پئجي ويا آهيو هان؟ وڃي ڌوڙ پايو، وڃي مرو. اڳتي مون کان پريشان ئي نه پڇجان ته مان پريشان ڇو آهيان، ضرورت ناهي توهان جي. وڃي ڌوڙ پايو، وڃان ٿو. چشمو پائي چشمو. اويو اويو ڪرئي ٿو ڪرئي ٿو هاڻي. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.